منا مچار پکیری ءِ جنڈیں شال ءِ تہا۔ من بادشاہیاں بلکیں وتی ہیال ءِ تہا۔ وتا نہ پہمتگ شری ءَ دانکہ انسان ءَ، آ درچک واب نہ کپتگ وتی نہال ءِ تہا۔ مئے نوک رستگیں ورنا نہ مننت اے گپا کہ دود رنگ چننت عہد ءِ شرک ءُ پال ءِ تہا۔ دمانے بند نہ بنت شہر ءِ ہلوت ءُ سک سک۔ اے چونیں کسہ یے چیر انت تئی سور ءِ ہال ءِ تہا۔ پرشیت وہدے منی شاعری ءِ مستیں کیف، گوشے کہ سیم سروز ءِ سدنت دمال ءِ تہا۔ جہان ءِ ظاہری دیدگ منا کجا پولنت کہ زند چون گوزان انت منی زوال ءِ تہا۔ اے بہت ءِ پروش گوشگ بیت کہ وہد ءِ باجوئی، پرشیت وہدے منی بانزلے کہ بال ءِ تہا۔ منا مچار پکیری ءِ جنڈیں شال ءِ تہا، من بادشاہیاں بلکیں وتی ہیال ءِ تہا۔ منظور بسمل۔